Bonsoir mes amis, j'espère que vous allez bien. Je vous avais promis de vous faire une paella, donc aujourd'hui on va la faire. Je suis pas à la maison, je suis à la maison de la plage, donc je suis pas chez moi. Donc on a acheté du poisson frais, la crevette fraîche aussi. On n'a pas trouvé des moules malheureusement, donc on va utiliser du poisson, de la crevette, du poulet. J'ai pas de la viande de lapin, donc j'ai que du poulet. Bon, j'ai mis 2 gros oignons râpés ou bien coupés en petits dés. J'ai mis une carotte râpée. Il faut mettre un peu de curry. Une cuillère à café de curry, une cuillère à café de poivre blanc, poivre noir, de laurier, du thym, du sel bien sûr, de l'ail, donc une gousse d'ail râpée aussi, donc avec 2 cuillères à soupe d'huile d'olive ou végétale. Vous pouvez aller jusqu'à 3 cuillères à soupe, donc il faut bien mélanger le tout, laisser mijoter un moment. Entre temps, je suis en train de, bon, j'ai mis de l'eau bouillante sur le riz, je vais le laisser un peu, puis je vais rincer, je vais rincer mon riz. Donc انا اليوم درت لكم البنات، انا اليوم حبيت نقول لكم بلي نديروا لا بايلا، نحن نديروها في البحر. الحوت شريناه فخي، ما لقيناش برك ليمون. دوك انا درت الدجاج على حسب افراد العائله، دونك درت 3 لي كويس. تحبوا ديروا دوك نزيد ندير الصدر، دونك ندير كوي افخاد وصدر تاع الدجاج، نخليهم يتقلاو 2 حبات بصل كبار، زروديه تانيك مسكرفجه باش تطلق الحلاوات. اللي عنده فلفل احمر تقدروا تزيدوا تقطعوا له فلفل احمر، انا ما عنديش. زعتره والرند وزوج بون غرفه تاع قهوه تاع كوري ولا راس الحانوت اللي هو الكاري الهندي ولا راس الحانوت، وزيدوا ديروا الفلفل الكحل ولا فلفل ابيض. اللي يحب يزيد العكري باش يجي اللون تاعو هكاك اللي اورانج يزيد. بون دوك انا هادوما نخليهم يتقلاو مليح. اونتر طون انايا نروح نوجد الحوت تاعي. بون كيما لا كروفيت على بالكم هي والحوت ما تديش بزاف وقت الطياب، حنا نحوسوا الدجاج هو الاول اللي يطيب. بون انا نزيد هادوما الصدور تاع الدجاج، نخلي كلشي يتقلا ونعاود نولي لكم. J'ai oublié de vous dire, vous rajoutez une tomate râpée, donc زيدوا حبه طماطم كبيره مسكرفجه، ما تنساوهاش، سمحوا لي ما قلت لكمش عليها، وكثروا التوابل باش يجيكم بنين. بون انا درت كميه كبيره، دوك نتوما على حسب الكميه اللي راكم نديروها. بون سمحوا لي الدراري راهم يعيطوا، راكم عارفين الدراري كيكونوا يتلايموا كامل كيفاش يولوا. جو ميكسكوز. دوك انا نخلطهم مليح، شوفوا راهو يتقلى. دوك انا الرز نقطرو من هذاك، انا شوفوا الرز حطيته في الماء دافي ولا يغلي باش نشلو مليح، نحيلو كاع هذاك النشاء تاعو، نشلو 3 مرات، ومن بعد اونتر طون ندير كاسرونه تاعي تغلي بالماء، نرمي الرز يزيد يتقلى مع الدجاج، ومن بعد نمرق. بون انا رميت لو ري تاعي، دونك j'ai rajouté le riz. Je vais rajouter mon calamar coupé en rondelles. Donc انا نزيد الكالامار تاعي. كالامار واش يسمى بالعربيه؟ الحبار؟ لا اللي يعرف كيفاش يقولوا الكالامار بالعربيه الفصحى يكتبوا لي، والله ما على بالي نسيت. ليسونسيال انا حنزيد الكالامار باسكو هي نورمالمون نديروا فيها بزاف لي فخوي دو مار، ديروا ليمول، مش عارفه انايا ديروا الكالامار، اللي تحبوا ديروا دي زويتر. مي دوك الواحد على بالكم حنا هنايا ما حش نلقاو كلش، ماشي كيما اللي راهم في ليترونجي على بالي بيف بيرماتر يلقاو كلش. دونك حنا نديروا بوش عندنا ميم لا فيوندا اللي حبيتي يدير طريفات صغيورين تاع لحم غنمي يطيب بالخف ولا زيدوا اللحم نورمال. اللي يحبها حمراء يزيد لها طماطم مصبره مغرفه. Si vous voulez qu'elle soit, c'est-à-dire une sauce rouge, vous pouvez rajouter une cuillère à soupe de tomate, du concentré de tomate. Moi j'ai pas mis, j'aime pas trop le concentré de tomate, donc je préfère la garder comme ça, j'aime bien cette couleur. Vous pouvez mettre du paprika aussi, تقدروا تزيدوا لها فلفل عكريه ثاني تجي بنينه. ودوك انا نزيد لها bon je vais rajouter du calamar. بون انا زدت الكالامار هاكو شفتو. دوك انا نمرق، فهمتوا؟ دوك نديروا الماء ونغطيها، نخلي هذاك الروز والكالامار والدجاج يطيبوا كامل مع بعضهم.
Donc là, comme j'ai rajouté le calamar, parce qu'il prend beaucoup plus de temps de cuisson que c'est-à-dire que les crevettes et les moules. Donc je vais rajouter l'eau bouillante et je vais fermer c'est-à-dire ma poêle. Je vais laisser cuire à feu très doux pendant environ une demi-heure. Donc انا راني حنزيد لا كروفيت في لا فان كامل باسكو لا كروفيت ما فيهاش طياب 5 دقائق وهي طايبه غير تبيض خلاص ينو تيبس. والحوت هذا راني حنقطعو دي مورسو. هي نورمالمون دي فخوي دماغ ليمون لي زويت بصح كوم حنا ما عندناش حنديرو الحوت. حوت فاكولتاتيف ما حبيتوش ديرو ما ديروش بصح يطلق بدنا. دونك انا دوك نقطعو دي مورسو ونزيدو. دونك moi je vais rajouter du poisson à la place de moule parce qu'on n'a pas trouvé de moule et je vais ni huître en plus. Donc et je vais rajouter de la crevette. À la fin, bien sûr. Pour la crevette, il faut la laisser en dernier temps. Bon, voilà notre paille là. Elle est vraiment, c'est-à-dire elle a complètement absorbé la sauce. Donc, je fais la paille là, donc à ce moment-là, je vais rajouter mes crevettes, sachant que les crevettes ne prennent pas du tout beaucoup de temps de cuisson, à peu près 5 à 10 minutes, pas plus. Donc, dès que vous voyez que leur couleur change, elles deviennent blanches, donc vous allez éteindre le feu. Bon, la crevette, الجمبري ما يديش وقت بزاف في الطهي. دونك غير تشوفوا لا كروفيت تاعكم الجمبري تاعكم بياض تبدل اللون تاعو تماك طفوا عليه باسكو لا كروفيت لا خليتوها طابت فوق زياده تيبس وتولي ما عندها حتى بنه. هذه باش تكونوا على بالكم. ونطفي عليها ونحطوها في طبق تقديم وتشوفوها. ونقول لكم شهيه طيبه شهيتكم في الجنه. الى الملتقى الى وصفه جديده. جربوا هذه الوصفه ما راكوش رايحين تندموا. بايلا سهله مهله وبزاف بنينه. Donc je vous dis à très bientôt. Essayez la recette, vous n'allez pas regretter. Donc en attendant de se voir pour une nouvelle recette, je vous dis bye. Bon, هاي لا بايلا تاعنا. انا حين ناكلوها avec une brise marine, avec le bruit des vagues d'automne. Donc نقول لكم شهيتكم في الجنه. سيوها ماكوش رايحين تندموا. ودو بريفيرونس تجيبوها وتاكلوها على شط البحر كيف حنايا.